ناو فیاض احمد کھانڈے بہ روزان میج بہ مسجد شریفس امام صاحب تو خطیب تس مے عرض کر انکاؤنٹر آج تریم دہ یم سات میں فوج آو یور سی آر پی آئی یا پولیس آو باقی چیز تہ آئی انکاؤنٹر گو شروع ملٹن تھی مکانس من تو ملٹن من ملٹن مسجد من داخل گئی بہرحال فوجن تو پولیسن تمو کر کوشش کی یت مسجد گوس نقصان واتن کہین بہرحال اس پنہ آئی کوشش کی مسجد خوبصورت اتھ رقم لوگمت یہ مسکین گام مزور پیش گام یہ بلو کریڈ بسان کھین کمپنی کم فیکٹری یم زن سرمایہ آس یہ غریب عوام سنگترشی کران مستری کران کارپینٹر باقی باقی نوئی لوکل مزدوری کران تو پانس خون پسینہ کورمت یہ مسجد تعمیر کرمز گئی ملٹنٹ داخل اور فوجن کر پولیسن کر سٹھا کوشش کہ مسجد گھس نقصان واتن کہ ام باپت شکریہ ادا کران فوج تو پولیس تلل خصوص ایس پی اوتی پورہ ایس ایچ او پامپور ڈی ایس پی صاحب یمو کر کوشش کہ مسجد گھس نقصان واتن کہ ام خطر سورے گام کران شکریہ ادا کہ اگر انکاؤنٹر تہ گو اگر ملٹنٹ تہ یتہ آئے مارن شہید آئے کرن تو مگر مسجد گو نہ کان نقصان مسجد سے بصیت و سلامت مسجد ہندس تقدس کر پان رش اچھن ایس پی صاحب تمہن سی ایس پی صاحب تمہن سی ایس ایچ او صاحب تمہن سی اہد وسادت ست فوجن فوجس کرم اخ لگام اخ یم کے ذریعے مسجد کھانا نقصان ووت مسجد بالکل